Assalomu alaykum. Misoli 14. Magniy elektron xorij shid. یک دقیقه. خب در روند ریاکسیون بتا کوهیش یعنی که الکترون خارج میشه اینجا الکترون خارج نگه و یعنی که کدام الیمنت حاصل میشود یعنی که 12 تا بوده که 12 الکترون داشت یک تاش پرید رفت چند تا اون 11 تا میمونه ماسه اتمیش 25 بود اینجا 25 هم خیموند برای چی؟ برای که ماسه اتمیش یکم مایده کم نشید 25 11 میشه 25 11 جواب ب میشه خب میگذاریم و دیگه میسولش میسالی 419 در روند ریاکسیون گاما کوهیش مگنی کدام الیمنت حاصل میشود خب بسیار میکنیم در اینجا در روند گاما کوهیش از ماسه اتمیش یکم کم نشده از رقم ترتیبش کم نشده برای هم ای 12 0 گریم 12 میشه و ای 24 0 گریم 24 میشه الیمنتی که ماسه اتمیش 24 و رقم ترتیبش 12 24 12 یعنی خودش حاصل میشه دیگه مثال 420 در روند ریاکسیون дода шуда кадом элемент ҳосил мешавад хоб значит ки ҳамин элемент протон камда шидем ки 238 яга минус мекунем 238 яга минус мекунем 237 мешавад ва ай 92 яга минус кунем 92 минус 1 баробари 91 мешавад яъне ки элементе ки 217 237 و 91 حاصل می شود 237 91 جواب ب دیگه مثال خب اینجا یک الکترون کنه ای 91 اگر چند میشه 91 می شود ای 238 نگیریم 238 می شود یعنی 238 91 جواب د در اینجا هم خیلی می شود بلونگیش 238 میسته هم خیلی خب بلونگیش 238 میسته 90 بود یک تاش پرید رفت چند میشه 91 میمونه 238 91 238 91 مثالار ما ساده کرده فهمانستم برای که آسان تو بشه مقصد اینجا 239 بود یعنی که حاصلش در 239 94 значит که ای ماسه اتمیش یکم کم نشیدک و در رقم ترتیبیش یک تا زیاد شد ماسه اتمیش یعنی که در اینجا ما چی شده میتونه خب از رقم از ماسه اتمیش یکم چی کم نشیدک یعنی که 0 میمونه و رقم ترتیبیش یک تا زیاد شده اگر ما متد исключения استفاده بریم 0 که даволош همین 4 вариант кадомеш ки массаи атомиш 0 боша электроне барои ход ҷавобаш д мешавад агар кадом ягон фигури дига дошта боша нависед дар комментария 424 хоб литий ҷамъи гидроген шид берилий ҳосил шид ва чӣ мемонад хоб инам осон ранги муодила кор мекунемш агар 7 ба 2 ҷамъ кунем 9 мешавад 3 ба 1 ҷамъ кунем 4 мешавад яъне 8 минуси 8 мекунемш
برابر یک میشه. اینجا یک میمونه. 4 4 0 میمونه. یک 0 میمونه. یک 0 میشه نیوترون. این از اصلا رنگ مدل کار میکنه. خب در آن ریاکسیون ایران هم خیلی کار میشه و 25 به یک جمع میکنن همه 26 تا میشه و 12 با یک 13 میشه. خب 22 تاش جمع مونده که مینوس 22 میکنیم چند تا دیگه شما 4 میمونه. یکی جمع 4 یا 13 13 11 را گیریم چند 2 میمونه. 4 2 کدام 4 2 4 2 4 2 گلیه. خب دیگه ایران هم خیلی کار کرده میشه و خب 158 چند تا با یک جمع کنیم 158 157 یا صد یک بچه جمع کنیم که نولا بچه جمع کنیم که صد یک شد یا صد یک 157 یا صد یک 157 صد یک جواب همیشه. خب 427 چند تا با نول جمع کنیم 158 شد 158 خود شد. خب مینوسی چند تا با مینوس یک جمع کنیم که یا صد یک شد. مینوسی 100 یا 100 میشه. 100 جمع یک یا صد یک میشه. این مینوس معنی نداره که مینوس بگیم. مینوس متمتیکی نیست. مینوسی ذریعه چه؟ ذریعهش منفی الکترون. فهمیدی؟ 100 با یک جمع کنیم 101 میشه. 158 با 0 جمع کنیم 158 میشه. جوابمون چه؟ 158 تا 100. 158 تا 100. چه میشه جوابمون؟ خب در نتیجه کدام کاهش رادیواکتیو یادروی اوران 138 با یادروی ایزوتوپ نپتونی مبادل میشود. خب значит میگه که урани 238 маса атомишу иш 92 ба чӣ мубодал мешавад? Ба нептуни 238 93. خب ҷамъи خب болош 238 буд, ҳам 238 истод, яъне ки болои мо 0 мешавад. Поёнгиш 92 буд, чанд шид? 92 буд, 93 шид. 92 буд, 93 шид. ва поёнгиш минус 1 меша. И бета распади электронияи. дар бета дар альфа коҳиш шуд ҷо менависем. хуб альфа коҳиш дар альфа коҳиш масса атомӣ 4 воҳид кам мешавад. рақами тартибӣ 2 воҳид кам мешавад. дар бета электронный распад. хуб дар бета электронный рақами тартибӣ бетағйир места. масса атомӣ бетағйир места. рақами тартибӣ якта зиёд мешавад. дар ин ҷараён якта зиёд шудаги рақами тартибӣ. ва дар бета позитронный распад рақами масса атомӣ бетағйир места. рақами тартибӣ якта кам мешавад. барои ҷавоб бета электронный распад мешавад. خب دیگه مثال هنگامی بتا کاهش ایزوتوپ سرب کدام الیمنت مبادل می شود؟ خب می نویسیم بتا کاهش سرب. خب 206 82 ای سرب حاصل می شود. خب در بتا کاهش الکترونی رقمی ترتیبی تغییر места و رقمی масса атомӣ тағйир места. рақами тартиби як воҳид зиёд мешавад. 83 мешавад. 83 мешавад. И 83 кадом элемент аз як дақиқа.
خب اینجا میبینیم 83 اینا 20 متای پلوس الکترون وصول میشه مینوس یک الکترون tak. بتا کوهیش ایزوتوپی پالونی با کدام الیمنت بدل میشود هنگام بتا کوهیش ایزوتوپی پالونی با کدام الیمنت مبدل بتا کوهیش که گفتم این بتا کوهیش منفی و در نظر دارم این هم میشه و رقمی ترتیبش به تغییر میسته 210 خودش میسته و رقمی مثلا اتمیش به تغییر میسته رقمی ترتیبش یک واحد زیاد میشه یعنی که 210 این افتادیش میپره افتادیش که دو تا میمونه یک تا زیاد میشه جواب ما چه میشه 3 میشه 80 میشه دیگه هم نمیشه خب دیگه مثال 431 هنگامی از این روی ایزوتوپی پالونی خارج شدن پروتون کدام الیمنت وصول میشود خب 431 خب 210 84 і چه полония خب گفتگی پروتون کاندا شد یعنی که پروتون مسئله ترتیبش مسئله اتمیش یکه رقمی ترتیبش هم یکه یعنی که ای 210 یکه مینوس میکنیم 209 میشود ای 84 یکه مینوس میکنیم 83 میشود 209 83 را میکنیم 206 89 میشود 209 83 20 بود نمیشود جواب ما میشود خب در نتیجه کدام کوهیش ایزوتوپی پالونی با ایزوتوپی 82 بدل میگردد یعنی که 210 84 پالونی خب پلومبوم شده که 206 82 شد یعنی که 4 واحد کم شد مساحت اتمیش و رقمی ترتیبش 2 واحد کم شد این گلی که شد الفا کوهیش میشه اینها هنگامی الفا کوهیش رقمی مساحت اتمیش 4 واحد کم میشه و رقمی ترتیبش 2 واحد کم میشه هنگامی تاثیر متفاوت کنند گاما کان با مدل پوزیترون و ذره با مدل مانند توصیف شد این ریاکت چنین است در اینجا ریاکت کدام ذره حاصل می شود یک گاما بود 0 حاصل شد 0 پلوس 1 این پوزیترونه پلوسی 0 مینوس 1 حاصل می شود برای چی؟ برای که پلوس 1 و مینوس 1 0 هم میتونه این رنگ مدل 0 برابر پلوس 1 مینوس 1 این برابر 0 هم میتونه این برای ما خیلی میشه جای ما بی میشه دیگه سوال خب هنگام بزرگ افکندن نیتروژن پروتون خارج شد ایزوتوپ کربن حاصل گردید و کدام ذره ها نیتروژن افکنده شد نگاه میکنیم نیتروژن بود 14 7 گفته کربن حاصل شده پلوس پروتون خارج شد جمع میکنیم 14 جمع 14 14 چند میشه 14 جمع 1 برابر 15 یه 14 تای تابلو چند میمونه که 15 شد 1 میمونه پایانگه جمع میکنیم 6 جمع 1 7 میشه 6 جمع 1 برابر 7 میشه خب هفت با چند جمع کنیم که 7 با 0 1 0 کدام 1 0 نیترونه رنگ معادله کار کرده میشه معادله شده برابر باشه هم طرف چپ و طرف راستشون خب دیگه مثال ریاکسیون رو درست نمایان کنید که هنگامی با الفا ذره ها بمباران کردن بار و خارج شوی نیوترون میگذارد همون مثال آسان هنگامی با الفا ذره ها بمباران کردن بار هم مینویسیم بار 11 5 این باره بمباران کردن است با گلی خب گفته بار و خارج شوی نیوترون میگذارد نیوترون خارج میشه 1 0
нейтрон خودش چند خیلی گشت موندک 11 جمع 4 چند میشه 15 میشه ای 15 اگه گیریم چند میشه 14 خب 5 جمع 2 چند میشه 7 میشه 7 نورو با چند جمع کنیم که 7 با هیچی 7 یکی 14 و 7 میشه یکی یک طرفی چپ نگاه میکنیم همش توریه یک طرفی روزدن 14 و 7 یک نال باید باشه این 16 و 7 نمیشه و این نمیشه و این نمیشه جای مو چند میشه میشه ریاکس درست رو مهم که هنگامی با الفا ذره ها با مبرم کردن آلومینی پروتون خارج شد آلومینی رو بنویسیم 27 13 آلومینی بمب برون کردن با چی با گلی خارجی چی پروتون خارجی یک پروتون خب 27 جمع 4 چند میشه 31 میشه و ای 31 یک چند میشه 30 میشه 30 میشه 30 جمع 1 31 باید برابر باشه بولونگیو خیلی بولونگی اینجا پویونگیو خیلی پویونگی اینجا خب آلومینی 13 جمع 2 چند میشه 13 جمع 2 15 میشه 15 گیریم چند میشه 14 میشه 30 و 14 هستن خیلی 30 و 14 30 و 14 هستن 30 و 14 هستن این 22 ده نمیشه و این نمیشه این نمیشه جای مو میشه خب هنگامی با الفا ذره بمب کردن بور هم خیلی می‌نویسیم بور 10 5 پلوسی بمب برون کردن با گلی 14 حاصل شد نیتروژن 13 7 نیتروژن چیش گفته میمونم برابر میکنم 10 جمع 4 14 از 14 13 گیریم چند میشه یک شمیونه خب 5 جمع 2 چند میشه 7 میشه ای 7 گیریم چند میشه 0 یک 0 میشه یک 0 نیترونه چرا 38 با نیترون ها با مبرون کردن نیتروژن نمیشن 14 7 نیتروژن با نیترون ها بمب برون کردنش حاصل شد کربن کدوم ذره خودش 14 جمع 1 میشه 15 ای 15 14 گیریم چند میشه 1 میشه 7 جمع 0 7 میشه ای 7 6 گیریم چند میشه 1 میشه 1 پروتونه دایتون بگیریم این چی داره که ماسه اتمی پروتون چنده ذره پروتون چنده ماسه اتمی الکترون چنده ذره الکترون چنده ماسه اتمی نیوترون چنده ذره نیوترون چنده یورا مشه به نظر بگیریم اصلا ترکتون میشه خب ایران هم خیلی کار میکنیم کدام ذره گفته برای یک صورت 3 جمع 0 چند میشه 3 میشه و یه دو تا درا با چند جمع کنیم که 3 شد درا با یک جمع 2 جمع 0 چند میشه 2 میشه یک با چند جمع کنیم که 2 شد یک با یک کدوم یک مو آهای این ایزوتوپیک هیدروژن پروتینون دارم پروتی ایش دیتری ایش گلی ایش تریتی خب مثال 440 ایران هم خیلی هنگام بزرگها افکندن آلومینی ایران نویسیم 27 13 ای آلومینی پروتون خارج شد پروتون مو یگای پروتون خارج شد سیلیسی حاصل شد دیگه سی 14 سیلیسیه 30 جمع 1 چند میشه 31 خب 31 4 جمع 1 چند میشه 15 میشه 15 جمع 27 با چند جمع کنه که 31 شد 27 با 4 15 13 با چند جمع کنه که 12 شد بعد میگه که 14 ایچه گلی یعنی که با گلی بمب برون کرده دالش دیگه سوال
ҳангоми бо алфазараҳо бомбоворон кардани алюминий амиро ҳам хеле кор карда мешавад. 27 13 и алюминия бомбоворон карданаш бо гелий 4 гелий ҳосил шид гуфтаи силитсиум. кадом зарра гуфтаи хориҷ шидаге. хуб ҷамъ кунем. 27 ҷамъи 4 чанд мешавад? 31. дар ҷамъи чанда дорем? 30 дорем. аз 31 30 гирем чанд мешавад? 1. 13 вақти ҷамъ чанд мешавад? 15 мешавад. чанд дорем? 14 дорем. аз 15 14 гирем чанд мешавад? 1 мешавад. протон хориҷ шид. бояд массаҳои атомӣ дар тарафи чапи модуля ва тарафи рости модуля баробар бошад ва зарраҳорам зарядҳорам ёки рақами тартибирам дар тарафи чапи модуля ба тарафи чапи рости модуля баробар бояд бошад. дигар савол. ҳангоми бо нейтронҳо афкандани элементи номаълум. элементи мо номаълум аст. хуб элементи мо чи аст? номаълум. x a z. ира гуфтаи бо чӣ? бо нейтронҳо бомбаборонаш кардани 1-0 хати. чӣ ҳосил шид? протон хориҷ шид гуфтаге 1 протон хориҷ шид ва карбон хориҷ шид 14 карбон хориҷ шид. мо элементам мебинем 14 ҷамъи 1 чанд мешавад? 15 мешавад. яъне дар тарафи рости мо баробари 15 масоятомишон дар чанда 1 чанд монем ки ҷамъ кунем ки 15 шавад? конечно же чанд? 14 мемонем. 14 поёнгиро ҷамъ мекунем. 6 ҷамъи 1 чанд мешавад? 7 мешавад. дар инҷа мо 0 дорем. 0 ба чанд ҷамъ кунем ки 7 шавад? 0 ба 7. яъне ки элементи мо чи аст? 14 ва 7. ин чи аст? 14 ва 7 нитроген аст. хуб дигар масъала. хуб дигар масъала. ҳангоми бо алфазараҳо афкандани элемент нейтрон хориҷ шуда изотопи нитроген ҳосил шуд. яъне ки бо ҳамхел зарраи номаълум ҳамхел x a z бо алфазара 4 гелий чӣ ҳосил шид? нейтрон хориҷ шид ва нитроген ҳосил шид. хуб 1-0. 13 ҷамъи 1 чанд мешавад? 14 мешавад. инҷа мо 4 та дорем. 10 та намерасмад. 10 ҷамъи 4 14 баробари 14. ин 10 шид. поёнгимон 7 ҷамъи 0 чанд мешавад? 7 мешавад. инҷа 2 та дорем. чанд мешавад? 5. 5 ба 2 ҷамъ кунем 7 мешавад. 7 баробари 7. яъне ки 10 5. элементи мо чанд аст? 10 5. 10 5 мо чи аст? 10 5 мо бор аст. хуб дигар масъала. дар раванди реаксияи термоёдӣ додед кадом зарра хориҷ шид? ё кунем 2 ба 3 ҷамъ мекунем чанд мешавад? 5 мешавад. 1 ба 1 ҷамъ мекунем 2 мешавад. инҷа 4 та дорем. 4 ба чанд ҷамъ мекунем ки 5 шавад? 4 ба 1 ҷамъ мекунем. дар поёнмон 2 та дорем. инҷа 2 та дорем. барои ягон чӣ ҷамъ мекунем? 0. 1-0 кадом аст? 1-0 мо нейтрон аст. инҷа ҳам хел мешавад. 4 ба 24 ҷамъ чанд мешавад? 28 мешавад. инҷа мо 27 та дорем. чанд мемонем инҷа? 1 мемонем. хуб дар инҷа 2 ҷамъи 11 чанд мешавад? 13 мешавад. чӣ 13? 13 ба чанд ҷамъ мекунем ки 13 шавад? 13 ба 0 ҷамъ мекунем. 1-0 кадом аст? 1-0 мо д. хуб инҷа ҳам хел кор мекунем. 27 ҷамъи 1 чанд мешавад? 28 мешавад. 13 ҷамъи 0 чанд мешавад? 13 мешавад. ё 24 та дорем. 24 ба чанд ҷамъ кунем ки 28 шавад? 24 ба 4. 11 ба чанд ҷамъ кунем ки 13 шавад? 11 ба 2. 4 2 ин чи аст? гелий. хуб инҷа ҳам хел кор мекунем. 27 ҷамъи 1 чанд мешавад? 28 мешавад. 13 ҷамъи 0 чанд мешавад? 13 мешавад. дар инҷа мо чанд дорем? 4 та дорем. 4 та дорем. чанд ба 4 ҷамъ кунем ки 28 шавад? 24 конечно. 24 агар мо ба 4 ҷамъ кунем 28 мешавад. ва 2 дорем. 2 ба чанд ҷамъ кунем ки 13 шавад? 2 ба 11. 24 11 кадом аст? 24 11 натрий аст.
24 йодача натрий. خب دیگه میسال اینجا رو ما خیلی باید کار میکنیم. اینجا 158 داریم و اینجا ما چند با یک جمع کنیم 158 157. خب 101 داریم چند با یک جمع کنیم 101 شد 100 بکنیم 157 100 157 100 157 100 بود. خب این رو خیلی چند پروتون باید در ریاکسیون الکترولی با هم پیوست کنیم که تو دیتری پوزیترون و نیوترون حاصل شود. خب باید حاصل شود چی؟ حاصل شود د و یک هیدروژن حاصل شود پلوسی 0 و پلوسی 1 حاصل شود. خب اگر ما را جمع کنیم د جمعی 0 د می شود و یک جمع یک با اینجا نیوترینو افتاده شد. نیوترینو یعنی که پوزیترون و نیوترینو حاصل شود. ده تا پروتون جمع کنیم اگر یک پروتون جمع با پروتون یک اینجا 2 می شود اینجا هم 2 می شود پوزیترون حاصل می شود و ده تا اگر که یگان خطاگی باشد بنویسید فکر کنید در کامنتاریا. هنگام با الفا ذره‌ها افکندن اینشتینی می‌نویسید اینشتینی 152 99 اینشتینی پلوسی الفا ذره بمب برون یک پلوس میکنیم 2 چی حاصلش در گفته حاصلش دیگه چی؟ حاصلش 255 101 ای ام медведя. کدام ذره خارج شد دیگه کدام ذره ما نامعلومه x z. خب 152 رو با 4 جمع میکنیم 156 میشه. 156 155 مینوس کنیم چند میشه با 1 میشه. 99 با 2 جمع میکنیم چند میشه 101 میشه. 101 101 با چند کنیم که 101 شد با 0 1 0 میشه نیوترون. دیگه مثال هنگام با نیوترون ها برون کردن نیتروژن پروتون خارج می شود. در نتیجه این ریاکسیون کدام الیمنت حاصل شد؟ نیتروژن رو میگیریم 14 و چند 7 بمب برون کردن با 1 0 نیوترون حاصل شد چی؟ خارج شد پروتون 1 خب 1 چی مونده؟ 14 جمع 1 میشه 15 1 با چند جمع کنید 15 شد 1 با 14 خب اینجا 7 7 جمع 0 7 میشه 1 با چند جمع کنیم که 7 شد 1 با 6 14 و 6 کربونه. خب معادله همه این مثلا معادله صفر یعنی دیسی او قدرم قینی نیسته. اینا خیلی هنگامی با پروتون ها افکندن الیمنتی x جدا شای پوزیترون ایزوتوپ کربن حاصل شد. کدام الیمنت با پروتون نوربرون شد؟ الیمنت نامعلوم با پروتون ها بمب برون کرده شد و حاصل شد پوزیترون پلوس 1 0 و
و کربن. سیزده جمع 9 13 می شود. یعنی که کدام عدد ما با یک جمع 13 شد. 12 را کنشتم. میکنیم 12 اینا 12 یک تومندگی. زد چیه؟ 6 جمع 1 7. میگیرم 6 با یک جمع کنیم 7 میشه. خیال میکنم که فهمیده استه. اگر نفهمیده استه باشه برای که به حد ساده بده این سوال. به حد ساده بده به حد آسانی بده. در جای ریاکسیون ترمودینامیک پیوستگی دیتری تریتی نیوترون حاصل شد. در رابطه این ریاکسیون باز کدام ذره حاصل میشه؟ یعنی که پیوست شوی دیتری و تریتی. دیتری ما چند داره 2 و 1 پیوست شد با چی؟ تریتی 3 و 1 حاصل شد نیوترون گفت اگه 1 0 نیوترون و چیش مونده بود؟ 2 جمع 3 چند میشه؟ 5 میشه. های 5 یک با چند جمع کنی 5 یک با 4 یک جمع 1 چند میشه 2 میشه. 0 با چند جمع کنی که 2 شد. 0 با 2 گلی حاصل میشه. گلی. خب ایران کار میکنیم. اینجا 27 تا 1 اینجا 27 جمع 1 چند میشه 28 میشه. 3 را با چند جمع کنیم 28 شد. 3 را با چند با 25. 13 را با 0 جمع کنیم چند میشه 13. اینجا 2 را با چند جمع کنیم 13 را با 11 25 11 کدومه ناتریه. اینجا را هم خیلی 4 جمع 2 4 جمع 1 5 2 جمع 0 2 2 را با چند جمع کنیم 5 شد. 2 را با 3 جمع کنیم اینجا 2 1 با چند جمع کنیم 2 1 با 1 3 و 1. خب 2 جمع 1 چند میشه 3 میشه 1 جمع 1 2 میشه. خب 0 کدام عدد با 0 جمع کنیم 3 شود 3 را خط شد. اینجا هم 0 کدام عدد با 0 جمع کنیم 2 شود 2 میشه. رقمی ترتیبی 2 چیه گلیه. ما با رقمی ترتیبی ببینیم. все موافقت رو آمدیم.